اهو به ڪيترو نه عجيب و غريب لمحو هوندو، گذريل هفتي هن ساڳي ئي رات هن ياسمين جي وڻ هيٺان پيار منهنجي من ۾ جوت جلائي، جڏهن ته قسمت جو لکيو پادريء جي حويلي ۾ هئم. هن وقت منهنجو پيء ۽ منهنجو مدعي منهنجي شاديء جي ڏينهن جي رٿ تيار ڪندا هوندا. مان ڏسان پئي ته تنهنجو روح منهنجي چوڌاري ائين پيو ٿو ڦڙڪي، جيئن هڪ اڃايل پکي پاڻيء جي اهڙي چشمي تي اچي پر هڻندو آهي، جتي نانگ پنهنجي ڦڻ کنيون ويٺو هوندو آهي. آه! ڪيڏي نه عجيب آهي اڄوڪي رات ۽ ڪيتري نه گهرائپ آهي سندس اصرار ۾. اهو ٻڌندي ئي مون کي محسوس ٿيو ته نااميديء جو ڀوت اسان جي پيار ۾ ئي اسان جي پيار جي وڌندڙ ٻوٽي کي ڪيئن پٽي ڦٽو پيو ڪري ۽ مون کيس جواب ڏنو ته اهو پکي تيسيتائين پر هڻندو رهندو جيسيتائين اڃ سبب مري نه وڃي يا چشمي تي ويٺل نانگ کيس پنهنجو لقمو نه بنائي. هن جواب ۾ چيو ته اي منهنجا محبوب! اها بلبل جيئري رهڻ کپي ۽ واهياري جي مهل تائين پنهنجو گيت ڳائيندي رهي ۽ دنيا جي خاتمي تائين اهو ابدي گيت ڳائيندي رهي. انهي بلبل جا پر نه ڀڃڻ کپن، جو انهي پرن جي هوا سان ئي منهنجي دل جو غبار هلڪو ٿي سگهي ٿو. ۽ آئون پوء ڀڻڪي پيس، سلميٰ، منهنجي محبوبه! پياس ان بلبل کي نستو ڪري ڇڏيندي ۽ خوف سبب هوء مري ويندي ۽ پوء ڏڪندڙ چپن سان مون کي فوراً جواب ۾ چيائين ته آتما جي پياس مادي شين جي شراب کان وڌيڪ مٺي آهي ۽ آتما جو خوف جسم جي حفاظت کان وڌيڪ پيارو آهي. ٻڌ منهنجا محبوب، غور سان ٻڌ. مان زندگي جي هڪ نئين دروازي تي اچي بيٺي آهيان، جتي اڳتي جي ڪا به خبر ڪانه اٿم. مان هڪ اهڙي انڌي شخص وانگر ٿي وئي آهيان، جيڪو ويچارو صرف پنهنجي رستي کي محسوس ڪري ڌڪن ٿاٻن کان بچڻ جي ڪوشش ڪندو آهي. منهنجي پيء جي دولت مون کي غلامن جي بازار ۾ آڻائي بيهاريو ۽ هن شخص مون کي خريد ڪري ورتو، جنهن کي مان ڪڏهن به پنهنجو سمجهي نه سگهنديس ۽ نه پيار ڪري سگهنديس، پر تڏهن به مان ساڻس پيار ڪرڻ جي ڪوشش ڪنديس ۽ سندس هر فرمان بجا آڻيندس ۽ کيس خوش رکڻ جي ڪوشش ڪنديس. مان هن کي اهو سڀ ڪجهه ڏينديس جيڪو هڪ ڪمزور عورت ڪنهن مرد کي ڏئي سگهي ٿي. پر تون اي منهنجا محبوب! اڃا زندگيء جي شروعات ۾ آهين. تون زندگيء جي ڪشادن ۽ گلن ڀري رستن تي هلي سگهين ٿو ۽ دنيا کي پنهنجي مرضي مطابق مٽائي سگهين ٿو. تون آزادي سان سوچي، ڳالهائي ۽ عمل ڪري سگهين ٿو. تون زندگيء جي موڙ تي پنهنجو نالو لکي سگهين ٿو. ڇاڪاڻ جو تون مرد آهين. تون مالڪ بڻجي دنيا ۾ زنده رهي سگهين ٿو. تنهنجي پيء جي ڪا دولت توکي غلامن جي بازار ۾ اچي ڪانه بيهاريندي، جتي هر شيء جو سودو ٿيندو هجي. تون پنهنجي مرضي مطابق ڪنهن به عورت سان شادي ڪري سگهين ٿو. جيسين هوء تنهنجي گهر ۾ قدم رکي، ان کان پهرين ئي تون کيس پنهنجي دل ۾ آباد ڪري سگهين ٿو ۽ بنا ڪنهن روڪ ٽوڪ جي ساڻس دل جو سودو ڪري سگهين ٿو. ٿوري دير خاموش رهڻ کان پوء سلميٰ پنهنجي ڳالهه کي جاري رکندي چيو ته ڇا زندگي هاڻ اسان کي شني ڌار ڪندي؟ تون مرد جي حيثيت سان آزاد ۽ مون کي عورت جا سڀ فرض بجا آڻڻا پوندا. ڇا ماٿري بلبل جو راڳ پي ويندي؟ هوا گلاب جي پنکڙين کي ٽوڙي ڦٽو ڪندي ۽ شراب جو گلاس پير جي ٺوڪر سان اڇلايو ويندو. هي چانڊوڪي راتيون جن ۾ اسان جا روح ملي هڪ ٿيا، ڇا اهو قصو ختم ٿي ويو؟ ڇا اسان جي ستارن طرف اڏام پوري ٿي، اسان جا پر ٿڪجي پيا ۽ هاڻي هيٺ آڙاهه ۾ ڪري رهيا آهيون؟ ڇا اسان پنهنجي پيار کي جاڳائي غلطي ڪئي ۽ هاڻي پيار اسان سان ڪاوڙجي پيو آهي ۽ اسان کي سزا ڏئي رهيو آهي؟ ڇا اسان جي آتمائن رات جي هلندڙ ٿڌي هوا کي ڪا تڪليف پهچائي جو اسان کي شني ڌار ڪري ماٿريء ۾ هيٺ اڇلايو پيو وڃي؟ اسان خدا جي نافرماني ته نه ڪئي ۽ نه ئي منع ڪيل وڻ جو ميوو کاڌوسون جو اسان کي جنت مان تڙي ٻاهر ڪڍيو پيو وڃي. اسان ڪنهن به قسم جي بغاوت نه ڪئي آهي، پوء ڇو پيو اسان کي دوزخ ۾ وڌو وڃي؟ نه نه، ائين نه ٿو ٿي سگهي. اهي پيار جون گهڙيون جيڪي اسان گهاريون، سي ڪيئن صدين کان به عظيم آهن. اها روشني جنهن اسان جي آتمائن کي روشن ڪيو، ڪا ڪارونڀار کان گهڻو وڌيڪ طاقتور آهي. هاڻي جيڪڏهن طوفان اسان کي خطرناڪ سمنڊ ۾ ڌار ڪري به ڇڏي ته به ڪناري تي گڏ وڃي نڪرنداسين. جيڪڏهن هينئر اسان مري به وڃون ته به موت اسان کي پاڻ ۾ ملائي ڇڏيندو. هڪ عورت جي دل وقت ۽ موسم جي تابع نه هوندي آهي. جيڪڏهن هوء هميشه جي لاء مري وڃي ته به سندس پيار فنا نه ٿي سگهندو. عورت جي دل انهي سائي ٻني وانگر آهي، جنهن کي جيڪڏهن جهنگ جي ميدان ۾ تبديل ڪري ڇڏجي، ٻوٽن کي پاڙان پٽي اڇلائي ڇڏجي، سائي گاهه کي جلائي ڇڏجي، زمين جا سڀ ڀتر رت سان ڀريا پيا هجن ۽ چوطرف هڏا ۽ کوپڙيون پکڙيون پيون هجن ته به منجهانئس دانهن نه نڪرندي، ڄڻ ڪجهه به نه ٿيو هجي. بهار ۽ خزان جون موسمون پنهنجي وقت تي اينديون رهنديون آهن ۽ پنهنجو ڪم ڏيکاري هليون وينديون آهن. اي منهنجا محبوب! هاڻي اسان کي ڇا گهرجي؟ الائي ڪڏهن جدا ٿينداسين ۽ وري ڪڏهن ملنداسين؟ ڇا پيار کي اسان هڪ اهڙي اجنبيء وانگر سمجهون، جيڪو سانجهيء مهل آيو ۽ صبح ٿيندي ئي هليو ويو. ڇا پيار کي اسان انهي سپني جيان سمجهون جيڪو ننڊ ۾ آيو ۽ جاڳندي شرط جدا ٿي ويو؟ ڇا ان سڄي هفتي کي چند گهڙين جو خمار سمجهون جيڪو هوش ايندي ئي لهي ويو؟ پنهنجو ڪنڌ مٿي ڪر، مون کي ٿورو ڏسڻ ته ڏي، پنهنجا چپ کول ۽ پنهنجو آواز ٻڌڻ ته ڏي. ڇا تون مون کي ان طوفان کان پوء به ياد ڪندين جنهن اسان جي پيار جو غوراب ٻوڙي ڇڏيو. ڇا تون منهنجي کنڀن جي ڦڙڪڻ جو آواز رات جي تنهائين ۾ ٻڌندو رهندين ۽ جڏهن منهنجو روح اچي تنهنجي مٿان ڦڙڪندو ته اهو آواز ٻڌي سگهندين؟ ڇا تون منهنجون آهون نيزاريون ٻڌي سگهندين؟ ڇا تون اوندهه ۾ به منهنجو پاشولو سڃاڻي سگهندين؟ ٻڌاء مون کي منهنجا محبوب، تون ڇا ڪندين؟ منهنجي اکين ۾ پنهنجي پيار جو جادو جاڳائي منهنجي ڪنن کي مٺو گيت ٻڌائي منهنجي روح کي پر عطا ڪري تون ڇا ڪندين؟ اهي لفظ ٻڌندي ئي منهنجي دل پاڻي ٿي وئي ۽ کيس جواب ڏنم ته جيئن چوندينء تيئن ڪندس. منهنجي محبوبه! پوء هن وراڻيو ته مان چاهيان ٿي ته مون کي هڪ اهڙي تلاء وانگر ياد ڪر، جنهن مان ڪنهن مسافر لنگهندي وقت پاڻيء جا ڪجهه ڍڪ پيتا هجن ۽ کيس پنهنجو عڪس تلاء ۾ نظر آيو هجي. مان چاهيان ٿي ته مون کي هڪ اهڙي ماء وانگر ياد ڪر، جنهن جو ٻار پيدا ٿيندي ئي پرهه ڦٽيء کان اڳ مري ويو هجي. مون کي اهڙي مهربان بادشاهه وانگر ياد ڪر، جنهن جو قيدي کيس معافي نامو ملڻ کان اڳ ئي قيد ۾ مري ويو هجي. مان چاهيان ٿي ته تون منهنجو ساٿي ٿي رهين ۽ منهنجي پيء جو تنهائي ۾ ساٿ ڏين جڏهن مان کيس اڪيلو ڪري هلي وينديس. مان جواب ڏنومانس ته بيشڪ اهو ئي ڪندس جيڪو تو مون کي چيو. تنهنجي روح کي مان پنهنجي روح سان سانڍي رکندس. منهنجي ڇاتي ۾ تنهنجا غم دفن رهندا. مان توسان ائين پيار ڪندس جيئن باغ کي بهار سان پيار هوندو آهي ۽ آئون تو منجهه ائين رهندس جيئن گل جي زندگي سج جي ڪرڻن ۾ هوندي آهي. تنهنجو نالو ائين وٺندس جيئن ڪليسا جي گهنٽيء جو آواز ڪنهن ماٿريء ۾ پڙاڏو ٿي وڃي. مان تنهنجي روح جي پڪار ائين ٻڌندو رهندس جيئن سمنڊن جا ڪنارا لهرن جون درد ڀريون آهون ٻڌندا رهندا آهن. مان توکي ائين ياد رکندس جيئن هڪ جلاوطن پنهنجي ديس کي ياد ڪندو آهي ۽ توکي ائين ياد ڪندس جيئن ڪنهن بکايل کي سندس زندگيء ۾ ڪا وڏي دعوت ياد ايندي آهي. ڪنهن دستبردار ٿيل بادشاهه کي سندس بادشاهي وارو زمانو ياد ايندو آهي يا ڪنهن قيدي کي سندس آزادي وارو زمانو ياد ايندو آهي. مان توکي ائين ياد ڪندس جيئن ڪنهن ڪڙميء کي وائري کان پوء لڳل اناج جا انبار ياد پوندا آهن ۽ مان توکي ائين ياد ڪندس جيئن هڪ ڌنار کي گاهه جا ميدان ۽ مٺي پاڻي جا چشما ياد پوندا آهن. سلميٰ منهنجا اهي لفظ دل جي گهراين سان ٻڌا پئي ۽ پوء چوڻ لڳي ته سڀاڻي سچ ڪنهن جن وانگر غائب ٿي ويندو ۽ جاڳرتا هڪ سپنو بنجي ويندي. ڇا ڪو عاشق ڪنهن جن ڀوت سان ڀاڪر پائي مطمئن ٿي سگهي ٿو يا ڪنهن اڃايل جي پياس محض خيالي چشمي جو تصور ڪري اجهامي سگهي ٿي؟ مان جواب ۾ چيومانس ته قسمت سڀاڻي توکي هڪ معزز خاندان جي وچ ۾ وڃي ويهاريندي، پر مون کي مشقت ۽ جدوجهد جي دنيا ۾ ڌڪي ڦٽو ڪندي. تون انهي شخص جي گهر هلي ويندينء، جيڪو موقعي سبب سڀ کان وڌيڪ خوش قسمت شخص آهي، جو تو جهڙي سهڻي ۽ نيڪ سيرت زال مليس، جڏهن ته مان خوف ۽ پيڙا واري زندگي وڃي گذاريندس. تون زندگي ۾ قدم رکندينء ۽ مان موت جي منهن ۾ هليو ويندس. تنهنجي مهمان نوازي ڪئي ويندي ۽ آئون اڪيلو رهجي ويندس. پر آئون موت جي واديء ۾ پيار جي عبادت جو مجسمو کوڙيندس. پيار ئي منهنجي روح کي تسڪين ڏيندڙ شيء بنجي ويندو ۽ مان پيار جو لباس پائيندڙ مان پيار جو شراب پيئندس. پرڀات مهل پيار مون کي جاڳائي ٻنين ۾ وٺي ويندو ۽ منجهند جو انهن وڻن جي ڇانو ۾ اچي بيهاريندو جتي سج جي تپش کان ويچارا پکي اچي لڪندا آهن ۽ شام جو ڏينهن جي روشنيء کي سانجهي جو الوداعي نغمو ٻڌڻ لاء مون کي روڪيندو ۽ آسمان ۾ دونهن جهڙن ڪڪرن جي رهڻ جو منظر ڏيکاريندم ۽ رات جو پيار اچي مون سان ڀاڪر پائيندو ۽ آئون سمهي پوندس. پوء خواب ۾ انهي جاء تي پهچي ويندس جتي شاعرن ۽ عاشقن جا روح اچي گڏ ٿيندا آهن. بهار جي موسم ۾ آئون پيار سان گڏ هلندو بنفشي ۽ ياسمين جي گلن مان لنگهندس ۽ سياري جي موسم ۾ پيار کي ماڪ ڦڙن وانگر سوسن گل جي پيالي ۾ پي ويندس. اونهاري ۾ آئون سڪل گاهه جي ويهاڻي تي مٿو رکي سائي گاهه تي ليٽي پوندس. چنڊ ۽ تارن ڀريو آسمان منهنجي چادر بنجي ويندو. سرء جي موسم ۾ پيار ۽ مان گڏجي انگورن جي باغ ۾ وينداسين ۽ ڏسنداسين ته انگورن کي نپوڙي منجهان ڪيئن شراب ٺاهيو ٿو وڃي ۽ پوء آسمان ڏانهن نظر کڻي ڏسنداسين جتي لڏيندڙ پکين جا ٽولا اسان جي مٿان اڏامندا پيا ويندا هوندا. سياري جي موسم ۾ اسان باهه جي ڀر ۾ ويهي صديون پراڻا قصا ويهي دهرائينداسين ۽ ملڪ ملڪ جون ڳالهيون ويهي ڪنداسين. جوانيء ۾ پيار منهنجو استاد ٿي رهندو، وچ واري عمر ۾ منهنجو مددگار ۽ پيريء ۾ وري پيار منهنجي خوشي هوندو. پيار فقط پيار اي منهنجي محبوبه سلميٰ منهنجي زندگي جي آخري گهڙين تائين به مون سان گڏ رهندو ۽ مرڻ کان پوء هونئن خدا توکي ۽ مون کي پاڻ ۾ ملائي ڇڏيندو. اهي سڀئي لفظ منهنجي دل جي گهراين مان ائين نڪتا جيئن آتشدان ۾ شعلو ڀڙڪي کائي اڀرندو آهي ۽ سڀ ڪجهه خاڪ ٿي وڃڻ کان پوء وري اجهامي ويندو آهي ۽ اهو سڀ ڪجهه ٻڌڻ کان پوء سلميٰ روئي ڏنو ۽ سندس لڙڪن سان تار اکين مون کي سڀ ڪجهه ٻڌائي ڇڏيو. پيار جن کي پر نه عطا ڪيا آهن سي مون کي ۽ سلميٰ کي پيار جي ان گهڙي ۾ ويٺل نه ڏسي سگهندا ۽ هي سڀ ڳالهيون کين سمجهه ۾ نه اينديون. پيار جن کي پنهنجو پوئلڳ نه بنايو آهي، اهي پيار جو سڏ ڪڏهن به ٻڌي نه سگهندا ۽ هيء ڪهاڻي انهن لاء نه آهي، پوء ڀلي کڻي سڀ صفا پڙهي پورا ڪن ته به کين مطلب سمجهه ۾ نه ايندو. انهن لاء هي سڀ ڪجهه بيڪار آهي. پر مان نه ٿو سمجهان ته ڪو اهڙو انسان به هوندو جنهن پيار جي پيالي مان شراب جو ڍڪ ڪڏهن به نه ڀريو هجي. اها ڪهڙي دل هوندي جيڪا انهي ڦاهي گهاٽ کي ڏسي دهلجي نه وڃي جنهن جي ڇت ڪاري تنبو جي ڪپڙي مان ٺهيل هجي ۽ فرش تي مرد ۽ عورت جون رت سان ڀريل سيني مان چيري نڪتل دليون پکڙيون پيون هجن. اهو ڪهڙو گل هوندو جنهن جي پنکڙين تي پرڀات ڪڏهن به ماڪ ڦڙو نه وسايو هجي. اها ڪهڙي ندي هوندي جنهن سمنڊ ۾ ڇوڙ کان اڳ پنهنجو رستو وڃايو هجي. سلميٰ تارن ڀري آڪاس ڏي نظر ڪري پنهنجا ٻئي هٿ مٿي کڻي نراسائي ۽ نااميد وچان ڏڪندڙ چپن سان چيو ته، اي خدا! هن مظلوم عورت تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ اهو ڪهڙو پاپ ڪيو آهي، جنهن جي تون کيس سزا پيو ڏين؟ آخر ڪهڙي ڏوهه جي تون کيس سڄي ڄمار لاء سزا پيو ڏين؟ اي خدا! واقعي تون سگهارو آهين. ۽ آئون هيڻي آهيان. تون مون کي انهن دردن سهڻ لاء ڇو پيدا ڪيو آهي؟ تون عظيم ۽ طاقتور آهين، جڏهن ته مان ڪجهه به نه آهيان. آئون انهي ننڍڙي جيت جيان آهيان، جيڪو فقط رڙهي سگهندو آهي. تون ڀلا ڇو مون کي پنهنجي پير سان چيڀاٽي پيو؟ تون وڏو طوفان آهين ۽ مان فقط ڌوڙ ۾، پر تڏهن به ڇو وڃي مون کي ٿڏي زمين مٿان وسايو اٿئي؟ تون وڏو طاقتور آهين، جڏهن ته مان بي يارو مددگار، پوء ان هيڻيء سان ڇو پيو وڙهين ڀلا؟ تون وڏو دور انديش آهين ۽ آئون فقط ڏاهي آهيان، پوء ڇو پيو مون کي تباهه ڪرين؟ تو عورت کي ڏاڍي پيار سان ٺاهيو آهي ۽ ساڳئي پيار سان وري کيس اجاڙين پيو. ساڄي هٿ سان کيس اڀارين به پيو ۽ وري کاٻي هٿ سان کڻي آڙاهه ۾ پيو وجهينس، جڏهن ته هن ويچاري کي ڪا به خبر ڪانه آهي ته اهو سڀ ڪجهه ڀلا آخر ڇو؟ هڪ طرف تو منجهس ساهه وڌو ته ٻئي طرف وري موت جو منهن پيو ڏيکارينس. خوشيء جو رستو ڏيکاري وري خوار پيو ڪرينس. خوشيء جو نغمو ٻڌرائي وري کيس چپن تي خاموشيء جي مهر پيو هڻين. سندس خوشين کي دردن سان مٽائي سندس دل زخمي ڪري کيس ڏکن جو لباس پارائي توکي ڇا ملندو؟ سندس بستري ۾ شانتي ڀري اٿئي ۽ سندس نصيب ۾ فقط خوف ۽ ٿاٻا رکيا اٿئي. تون منجهس محبت جهڙو جذبو جاڳائين به پيو، جڏهن هوء ڪنهن سان پيار ڪرڻ لڳي ٿي ته کيس شرمندو ڪيو ڇڏين. تو ئي ته کيس ڪائنات جي حسن جو سبب بنايو آهي. پر هو جيڪڏهن حسن سان پيار ڪري ته اها ڳالهه تو ممنون قرار ڏني آهي. توکي زندگي جو مزو موت جو منهن ڏيکاري ٿو چکائين ۽ موت جو خوف وري زندگي جي مزي سبب پيو ڏيارين. تو کيس غم ڌوئڻ لاء لڙڪ عطا ڪيا آهن ۽ انهن لڙڪن ۾ ئي سندس سڄي زندگي ندي جي پاڻي وانگر وهيو وڃي. اي خدا! تو پيار سان منهنجون اکيون روشن ڪيون ۽ پيار سان ئي مون کي انڌو بنايو. تو پنهنجي چپن سان مون کي چمي ڏئي پوء پنهنجي ڳوري هٿ سان مون کي چماٽ وهائي ڪڍي. تو منهنجي دل ۾ سفيد گلاب جو ٻوٽو پيدا ڪيو، پوء ڇاڪاڻ ڀلا ان ٻوٽي جي چوڌاري رڳو ڪنڊا ئي ڪنڊا پيدا ڪيا اٿئي؟ تو منهنجي دل جو لاڙو اهڙي نوجوان ڏانهن رکيو، جنهن سان مان سچو پيار ڪيان ٿي، پر جسم جو ناتو وري هڪ اڻڄاڻ شخص سان پيو جوڙين. منهنجي مدد ڪر يا پروردگار هن مرڻ گهڙي تائين واري جدوجهد ۾. منهنجي موت صالحن ۽ سچن انسانن وانگر ڪجانء. مون کي اميد آهي ته تون ائين ڪندين اي پروردگار. ڪومايل منهن سان سلميٰ هيٺ نهارڻ لڳي. سندس ٻانهون ۽ ڪنڌ جهڪي ويو. بلڪل ائين جيئن ڪنهن آنڌيء سبب سائي وڻ جي ٽاري ڀڄي پوندي آهي ۽ پوء سندس پن ڦڪا ٿي سڪي ويندا آهن. سندس هٿ ٺري ويا. مان سندس ٺريل هٿن کي وٺي پنهنجي هٿ ۾ چمي ڏني ۽ کيس دلاسو ڏيڻ لڳس. پر ائين لڳم ڄڻ مون کي کانئس وڌيڪ دلاسي جي ضرورت هجي. مان خاموش ٿي ويس ۽ پنهنجي انجام بابت سوچڻ لڳس. منهنجي دل ڌڙڪڻ لڳي، جنهن کي آئون ٻڌي سگهيس ٿي. اسان مان ڪنهن به هڪ لفظ وڌيڪ ڪونه ڳالهايو. ذهني عذاب هميشه بي آواز هوندو آهي. سو اسان ڄڻ پنڊ پهڻ ٿي وياسين ۽ خاموش ٿي وياسين، سنگ مرمر جي انهن پٿرن وانگر جيڪي زلزلي سبب زمين ۾ دٻجي ويا هجن. هاڻي ڪنهن ٻي ڳالهه جي ٻڌڻ جي خواهش ئي نه رهي هئي، ڇاڪاڻ جو اسان جي دل جون تنتون ايترو ته ڪمزور ٿي ويون هيون جو ساهه کڻڻ جي حرڪت سان به ٽٽي ٿي سگهيون. اڌ رات ٿي چڪي هئي. سونن جبل جي پويان ڪنيء نما چنڊ کي اڀرندو ڏسي رهيا هئاسين. ان وقت اهو تارن جي وچ ۾ ائين پئي نظر آيو جيئن لاش جو منهن ڏينهن جي روشني ۾ ڪفن مان نظر ايندو آهي. لبنان هڪ اهڙي پير مرد وانگر ڏسڻ ۾ ٿي آيو جنهن جي چيلهه عمر گذرڻ سبب جهڪي وئي هجي، جنهن جون اکيون بي خوابي سبب بيهي ويون هجن، جيڪو اوندهه ۾ ڪجهه ڳوليندو هجي ۽ صبح جي سوجهري جو کيس انتظار هجي. لبنان هڪ اهڙي بادشاهه وانگر نظر ٿي آيو، جيڪو رک جي ڪنهن ڍير ۾ پنهنجي محلات جا آثار ڳوليندو هجي. جبلن، وڻن ٽڻن ۽ درياهن ۾ وقت جي گردش ۽ موسمي اثرن سبب تبديلي ايندي رهندي آهي ۽ اهڙي طرح هڪ شخص به سندس تجربن ۽ جذبات سبب تبديلي ايندي رهندي آهي. اهي ڊگها ۽ سهڻا وڻ جيڪي ڏينهن جي وقت انتهائي خوبصورت نظر ايندا آهن ۽ باغ جي سونهن هوندا آهن، رات جي وقت دونهاٽيل ۽ اونداهي پاڇولي وانگر نظر ايندا آهن. ماٿرين ۾ پيل سهڻي پٿر جون ڇپون جيڪي ڏينهن جي وقت عظيم جسامت جو مثال هونديون آهن، رات جو منجهن ڪا به سونهن نه رهندي آهي. وهندڙ ندي صبح جو ڪيڏي نه وڻندڙ لڳندي آهي. وهندڙ پاڻي جو هڪ خوبصورت مثال پيش ڪندي آهي. رات جو منجهس ڪا به خوبصورتي نه رهندي آهي. سندس گوڙ ۽ آواز مان ڀؤ ايندو آهي. لبنان جيڪو هڪ هفتو اڳ اسان کي ڏاڍو سهڻو ۽ پيار لائق ديس محسوس ٿيو هو، سو هينئر هڪ اجڙيل جاء محسوس پيو ٿيو. ڇاڪاڻ جو ان وقت اسان خوش هئاسين ۽ هينئر دل ڦٽي پئي هئي. اسان هڪ ٻئي کان موڪلائڻ لاء اٿي بيٺاسين. هڪ طرف پيار ۽ ٻئي طرف نااميدي شايد بيچين ڪري ڇڏيو هو. نااميدي هڪ اهڙو ڀوت ٿي بيٺي هئي، جنهن اسان جو ساهه ڪڍڻ پئي چاهيو ته پيار وري ٺٺول طور اسان تي کليو پئي. جيئن ئي مان سلمان جو هٿ جهلي پنهنجي چپن جي ويجهو آندو، هوء هڪدم منهنجي ويجهو آئي ۽ منهنجي پيشاني چمي ورتائين ۽ پوء ڪاٺ جي بينچ تي کڻي پنهنجو پاڻ کي ڇڏيائين ۽ نستي ٿي ويهي رهي. اکيون بند ڪري ڀڻڪندي آواز ۾ چيائين، اي خدا مون تي رحم ڪر، منهنجي کنڀڙاٽين ۾ طاقت عطا فرماء. جيئن ئي مان سلمان کي ڇڏي اڳتي وڌيس ته ائين محسوس ٿيم جيئن منهنجي حواسن تي پردو ڪري پيو هجي. بلڪل ائين جيئن ڪنهن ڇلڪندڙ ڍنڍ جو پاڻي بيهي ويندو آهي ۽ مٿس گج ۽ جهڳ جو پردو اچي ويندو آهي. وڻن جي خوبصورتي، چنڊ جي چانڊوڪي ۽ ويتر وري سڪون ۽ خاموشي مون کي بدصورت ۽ خوفنائتا محسوس ٿيا. اها روشني جنهن ۾ مون ڪائنات جي حسن ۽ خوبصورتي کي محسوس ڪيو هو، هينئر ڀڙڪو کائي هڪ شعلي جو روپ اختيار ڪري چڪي هئي ۽ جنهن منهنجي دل کي جلائي رکيو. اهو ابدي نغمو، جنهن کي ٻڌي زندگي جي لطف جو احساس ٿيو هوم، هينئر ڪنهن شينهن جي گجگوڙ کان به وڌيڪ ڀوائتو ٿي لڳو. مان پنهنجي ڪمري ۾ پهتس ۽ سڌو وڃي بستري تي ڪريس. بلڪل ائين جيئن ڪنهن پکيء کي شڪاري تير هڻي زخمي ڪري وڌو هجي ۽ اڏامندي وڃي ڪنهن جاء تي ڪريو هجي. مان سلميٰ جا اهي لفظ پنهنجي دل ۾ ورجائڻ لڳس ته اي خدا مون تي رحم ڪر، منهنجي ڀڳل کنڀڙاٺين ۾ طاقت عطا فرماء. اڄڪلهه شادي هڪ مذاق بنجي وئي آهي ۽ نوجوانن ۽ والدين جي وچ ۾ حڪمت عملي وڃي رهي آهي. اڪثر ملڪن ۾ نوجوان انهي حڪمت عملي ۾ کٽيو وڃن ۽ والدين جي هار ٿيو وڃي پر عورت کي اڄ به ملڪيت سمجهيو وڃي ٿو ۽ محض ملڪيت طور هڪ گهر مان ٻئي گهر منتقل ڪيو وڃي ٿو. وقت سان گڏ جڏهن سندن جواني گذريو وڃي، حسن ۽ خوبصورتي موڪلايو وڃيس ته سندس حيثيت هڪ پراڻي ڪرسيء يا ڪوچ وانگر وڃيو رهي، جيڪو گهر جي هڪ ڪنڊ ۾ پيو هوندو آهي. جديد تهذيب عورت کي ڪجهه ڏاهپ عطا ڪئي آهي، پر مرد جي حرص واري طبيعت سبب سندس مصيبتن ۾ اضافو ٿيو آهي. ڪالهوڪي عورت هڪ بختاور زال هئي، پر اڄوڪي عورت فقط هڪ گهر ڌياڻي وڃي رهي آهي. ڪالهه هوء اکيون ٻوٽي روشنيء ۾ هلندي هئي، پر اڄ کيس اکيون کولي اوندهه مان لنگهڻو پوي ٿو. هوء بي خبر ۽ اياڻپ واري دنيا ۾ ڏاڍي سهڻي هئي ۽ پنهنجي سادگي سبب باعصمت ۽ پاڪ دامن هئي. ڪمزور هئڻ جي باوجود به سندس مقام هو، پر اڄ هوء پنهنجي چالاڪي سبب بدصورت ٿي پئي آهي. ڄاڻ ۽ معلومات رکندي به سندس هر ڳالهه ۾ ڏيکاء نظر اچي ٿو ۽ هوء کوکلي ٿي پئي آهي. ڪاش اهو ڏينهن اچي جڏهن علم ۽ خوبصورتي، حڪمت ۽ عصمت، جسماني نزاڪت ۽ دلي بهادري اهي سڀ جذبا هڪ عورت ۾ اچي گڏ ٿين. آئون انهن ماڻهن منجهان آهيان جن کي اهو يقين آهي ته روحاني ترقي ۽ ذهني ارتقا ۾ اوسر انساني زندگي جو هڪ مڃيل اصول آهي پر ڪماليت تائين پهچڻ جو عمل ايذاء ڏيندڙ ۽ ڏاڍو سست آهي. جيڪڏهن ڪا عورت ڪنهن ڳالهه ۾ انتها تائين پهچي ويندي ته منجهانئس ڪا نه ڪا خوبي ضرور گهٽجي ويندي. اهو رستو جيڪو ڪنهن جبل جي چوٽي تائين ويندو آهي، ان رستي تي چورن جي لڪڻ لاء ڪيئي مناسب هنڌ به هوندا آهن ته وري بگهڙن جي لڪڻ جون چرون پڻ هونديون آهن. اڄوڪو زمانو عجيب جاڳرتا ۽ ننڊ جي وچ واري منزل ۾ ٽنگيو پيو آهي. پنهنجي ماضي جي يادن ۽ مستقبل جي سپنن ۾ گم آهي. هر عورت مستقبل ۾ زندگي جي ضمانت هوندي آهي. بيروت شهر ۾ سلميٰ ڪريمي مشرقي عورت جي مستقبل جو هڪ مثال هئي. ڪجهه انسان وقت کان اڳ پيدا ٿيندا آهن، بلڪل سلميٰ ويچاري به وقت کان اڳ پيدا ٿي پنهنجي حال جو شڪار ٿي پئي. انهيء گل وانگر جيڪو ٽاريء کان ٽٽي پاڻي جي وهڪري سان وهي هليو ويندو آهي، هوء پڻ وقت جي وهڪري سان گڏ ائين وهي هلي ويئي ۽ هڪ ڏينهن انهيء ڪمبخت ڄڃ سان گڏ هلي وڃي آخرڪار پادري جي گهر پهتي ۽ اهڙي ريت منصور بيغالب ۽ سلميٰ جي شادي ٿي وئي. ۽ هوء وچ بيروت ۾ وڃي سندس گهر رهڻ لڳي، جتي بيروت جا عزت وارا ماڻهو رهندا هئا ۽ فارس آفندي پنهنجي ويران گهر ۾ اڪيلو رهجي ويو. شادي جا ڏينهن راتيون گذري ويون، پر هني مون هڪ تلخ حقيقت ۽ ڏکائتي واقعي طور ياد رهجي وئي. بلڪل ائين جيئن جنگ کان پوء انساني کوپڙيون ۽ هڏا جنگ جي ميدان ۾ باقي رهجي ويندا آهن. مشرقي شادي جو شان ۽ شوڪت ماڻهن جي دلين ۾ هڪ ياد طور رهجي ويندو آهي. پر ان شادي جو نتيجو گهوٽ ۽ ڪنوار کي ڪڏهن ڪڏهن ائين ٻوڙيو وجهي جيئن ڳورو پٿر سمنڊ جي تري ۾ ويهي ويندو آهي. اها خوشي جيڪا وقتي طور محسوس ٿيندي آهي، بلڪل ائين هوندي آهي جيئن سمنڊ جي ڪناري تي هلڻ سبب پيرن جا نشان ٿيندا آهن، جيڪي پاڻي جي پهرين لهر سان صاف ٿي ويندا آهن. بهار جي موسم گذري وئي، پوء اونهارو آيو ۽ خزان جي موسم آئي، پر منهنجو سلميٰ لاء پيار ڏينهون ڏينهن وڌندو ويو ۽ آخرڪار خاموش عبادت جو روپ اختيار ڪري ويو. منهنجا جذبات ائين ٿيندا ويا جيئن ڪو يتيم پنهنجي ماء لاء محسوس ڪندو آهي. منهنجي سلميٰ لاء اڪير خاموشي ۽ غم ۾ بدلجي وئي. اهو جذبو جنهن منهنجي اکين مان نير وهايا هئا، هاڻي فقط هڪ مونجهاري ۾ تبديل ٿي ويو هو ۽ ائين پئي محسوس ٿيم ڄڻ منهنجي دل مان رت چوسي ورتو هجيس. منهنجون درد ڀريون دانهون سلميٰ ۽ سندس مڙس جي خوشي لاء ۽ سندس پيء جي صبر لاء هڪ دعا بنجي ويون هيون. پر منهنجي اهي سڀ دعائون ۽ نيڪ تمنائون اجايون هيون. سلميٰ جي بدبختي سندس اندر ۾ هڪ اهڙو گهاء هئي، جنهن ڪو به علاج ڪونه هو. اهو گهاء صرف موت ئي ڇٽائي ٿي سگهيو. منصور انهن ماڻهن منجهان هو جن کي دنيا جون سڀئي آرائشون آساني سان ملي وينديون آهن پر اهو سڀ ڪجهه هوندي به هو هڪ هٻڇي ۽ لالچي شخص هو. سلميٰ سان شادي کان پوء هن سندس پيء کي وساري ڇڏيو هو. کيس پير مرد جي تنهائي جو ذري برابر به احساس ڪونه هو پر ابتو سندس موت جو انتظار ڪري رهيو هو ته جيئن جلد از جلد سندس دولت جو وارث بنجي سگهي. منصور جو اخلاق ۽ چلت هوبهو سندس چاچي وارا هيا، پر فرق صرف اهو هو ته پادري هر ڪم مذهب جي لبادي ۾ انتهائي رازداري سان ڪري ويندو هو، جڏهن ته سندس ڀائٽي جا اهي ڪرتوت ظاهر ظهور هوندا هئا. پادري صبح جو ڪليسا ويندو هو ۽ باقي سمورو ڏينهن بيواهن، يتيمن ۽ سادي قسم جي انسانن کي بيوقوف بنائڻ ۾ گذاريندو هو. جڏهن ته سندس ڀائٽيو منصور سڄو ڏينهن جنسي آسودگي جي تلاش ۾ گذاريندو هو. آچر جي ڏينهن پادري ڪليسا ۾ تخت تي بيهي وڏو درس ڏيندو هو، پر هفتي جي باقي ڏينهن ۾ اهو سڀ ڪجهه وساري ڇڏيندو هو ته هن ماڻهن کي درس ۾ ڇا ٻڌايو هو. ۽ بس رڳو سياسي حرفت ۽ منصوبه بندي سان معاشري کي بيوقوف بنائڻ سندس ڪم هوندو هو. پر سندس ڀائٽي کلم کلا سياست بازي ۽ رشوت خوري جو ڪاروبار کولي رکيو هو. پادري پاڻ اهڙي قسم جو ماڻهو هو جيڪو لڪي چوري ڪندا آهن جڏهن ته سندس ڀائٽيو منصور ڏينهن ڏٺي جو سينا زوري ڪرڻ وارن مان هو. پر اهو سڀ ڪجهه ڄاڻندي به مشرقي ماڻهن جو پنهنجي مذهبي پيشوائن ۾ اعتبار هوندو آهي. مذهبي پيشوا بگهڙن وانگر آهن جيڪي وس پڄندي پنهنجي ذات وارن مان به ننبڙن ۽ اهڙن ڪاسائين وانگر آهن جيڪي ڪنهن کي به ڪهندي دير نه ڪن. هڪ مظلوم ۽ ٽٽل دل واري عورت جي ڪهاڻي ۾ مون کي هي سڀ ڪجهه لکڻ جي ڪهڙي ضرورت پئي آهي ۽ ڪهڙي ضرورت پئي اٿم ته غريب ۽ سٻاجهن قومن سان ٿيندڙ ڊوهه جو به ذڪر ڪريان. مون کي ڪهڙي ضرورت پئي آهي جو هڪ مظلوم ۽ ڪمزور عورت جي بدران سڀني مظلوم انسانن لاء ويهي ڳوڙها ڳاريان؟ اي منهنجي پڙهڻ وارؤ! ڪڏهن به ائين نه سمجهجو ته مان ان عورت کي ڪو ان سڄي قوم جيتري اهميت ڏئي رهيو آهيان، جيڪا پنهنجي مذهبي پيشوائن هٿان لٽجندي آئي آهي. پر ان ڳالهه ۾ يقين رکجو ته پيار جي رستي ۾ رڪاوٽ جيڪا هڪ عورت کي قبر تائين پهچايو ڇڏي، پوري جهان لاء هڪ افسوسناڪ ۽ مايوس ڪندڙ خبر آهي. عورت پنهنجي قوم لاء هڪ روشن شمع وانگر هوندي آهي. شمع ۾ تيل گهٽ ٿي وڃي ۽ روشنيء ۾ فرق نه پوي ڇا اهو ممڪن ٿي سگهي ٿو؟ سرء جي موسم گذري وئي، هوا وڻن جا ڦڪا پن اڏائي ڦٽا ڪيا، سياري جي موسم لاء رستو صاف ٿي ويو ۽ پوء سيارو وڏي زور شور سان گجندو اچي وارد ٿيو. بنا ڪنهن يار ۽ غمخوار جي آئون بيروت شهر ۾ اڪيلو پيو هيس. ڪو به ڪونه هو، جيڪو منهنجي دل کي اچي آٿت ڏي. ها، زخمي روح کي تنهائي ۾ ڪجهه آرام ملي ٿو ۽ زخمي روح کي وري ماڻهن کان نفرت ٿيو پوي. زخمي هرڻ پڻ پنهنجو ڌڻ ڇڏي وڃي ڪنهن غار ۾ لڪندو آهي ۽ تيسيتائين لڪيو پيو هوندو آهي جيسيتائين سندس زخم ڇٽي يا موت اچي ان درد مان جان ڇڏائيس. هڪ ڏينهن مون کي خبر پئي ته فارس آفندي بيمار آهي. مون پنهنجو ڏک درد وساري سندس گهر وڃڻ جو فيصلو ڪيو. هن دفعي آئون سندس گهر زيتون جي وڻن مان گذرندڙ پيدل رستي تان آيس. پڪي روڊ واري رستي تان بگي ۾ ويهي اچڻ تي دل نه چاهيم. سندس گهر پهچندي ئي فارس آفندي کي بستري تي ليٽيل ڏٺم. سندس منهن هيڊراهون پئجي ويو هو. سندس اکيون اندر پيهي ويون هيون ۽ جبل جي ان خوفناڪ وادين جو ڏيک ڏئي رهيون هيون جتي بدروحن جو واسو هجي. سندس چهري تان زندگي سان ڀرپور اها مسڪراهٽ غائب ٿي چڪي هئي ۽ ان جي جاء نراسائي، ڏک ۽ درد اچي ورتي هئي. سندس جسم هڏائون نظر اچي رهيو هو، بلڪل ائين جيئن آنڌي اچڻ کان اڳ ئي ڪنهن وڻ جي ٽارين جا پڻ ڇڻي ويا هجن. آئون وٽس پهتس، سندس طبيعت بابت پڇيم ته هن مسڪرائڻ جي ڪوشش ڪئي ۽ جهيڻي آواز ۾ چيائين ته، منهنجا پٽ جلدي وڃي ڀر واري ڪمري ۾ سلميٰ کي آٿت ڏي ۽ کيس پڻ منهنجي ڀر ۾ آڻي ويهار. مان ڀر واري ڪمري ۾ داخل ٿيس ته سلميٰ منهن تي ويهاڻو رکي ديوان تي ليٽي سڏڪا ڀري رهي هئي ته جيئن سندس پيء سڏڪن جو آواز نه ٻڌي. مان سندس ڀر ۾ درد ڀري آواز ۾ آهستي سندس نالو ورتو، سلميٰ. هوء ڏڪي وئي، جيئن ڪنهن خواب مان سجاڳ ٿي پئي هجي. اٿي ويٺي ۽ مون کي اچرج وچان ڏسڻ لڳي. مون کي ائين تڪڻ لڳي، جيئن کيس حقيقت تي يقين نه ايندو هجي ۽ اهو سڀ ڪجهه خواب سمجهندي هجي. ڪافي دير تائين خاموشي اسان کي اسان جي ماضي ۾ وٺي وئي ۽ اهي گهڙيون اسان کي ياد اچي ويون جن ۾ اسان هڪ ٻئي جي پيار ۾ مدهوش ٿيا هئاسين. پوء سلميٰ ڳوڙها اگهندي چيو ته، ڏس، وقت اسان کي ڪيئن نه بدلائي ڇڏيو آهي ۽ وقت ڪيئن نه زندگي جو رستو مٽائي اسان کي هنن کنڊرن ۾ اچي ڦٽو ڪيو آهي. هن جاء تي سياري جي موسم ۾ اسان کي پيار ٻنڌڻن ۾ ٻڌو هو ۽ ساڳي جاء تي سياري جي موسم ۾ اسان موت جي منهن ۾ پيا آهيون. بهار جي موسم ڪيڏي نه خوشگوار هئي ۽ هي سيارو ڪيڏو نه هيبتناڪ ثابت ٿيو آهي. اهو ڳالهائيندي هن پنهنجا ٻئي هٿ کڻي اکين تي رکيا جيئن ماضيء جون سڀ يادون ڪنهن پاشولي وانگر اچي سندس سامهون بيٺيون هجن ۽ پاڻ اهو ڏسڻ نه چاهيندي هجي. مان سندس مٿي تي هٿ رکندي چيو ته، اچ سلميٰ همت ڪر، اچ ته ايندڙ طوفان جي سامهون مضبوط مينارن وانگر سينو ساهي بيهون ۽ بي هٿيار هوندي به سندس هٿيارن جو مقابلو ڪيون. جيڪڏهن اسان مري وياسين ته سمجهبو ته شهيد ٿياسين ۽ جي کٽيوسين ته ڄڻ غازي ٿياسين. رڪاوٽن کي اورانگهڻ ئي عظمت جي نشاني آهي. تڪليفن سان مقابلو ڪرڻ عياشي واري زندگي کان بهتر آهي. پروانو جيڪو شمع جي چوگرد چڪر لڳائيندو آهي ۽ شمع تي فدا ٿي سڙي مري ويندو آهي. گٽر ۾ رهندڙ پاڻي جي ڪيئي کان ڪيئي دفعا بهتر آهي ته پرواني جو اهو موت وقار ڀريو آهي. اچ سلميٰ اچ ته زندگي جي انهن سخت راهن تي هلڻ شروع ڪيون ۽ پنهنجو ڪنڌ مٿي کڻي سج کي ڏسندا هلون ته جيئن اسان کي انهن پٿرن ۽ ڪنڊن سان ڀريل رستي ۾ پکڙيل انساني کوپڙيون ۽ ڏنگ هڻندڙ نانگ نظر نه اچن. جيڪڏهن خوف اسان کي رستي ۾ اچي ويڙهيو به ۽ رات جي اوندهه اسان جو مذاق اڏايو به ته به اسان جبل جي اها چوٽي سر ضرور ڪنداسين. جنت جي انهن پاڪ روحن سان ملي خوشي ۽ شادماني ملهائينداسين. خوش ٿي سلميٰ، خوش ٿي پنهنجا ڳوڙها اگهه ۽ منهن تان اهي غم جا تاثر لاهي ڦٽي ڪر. اٿ ته تنهنجي پيء جي ڀر ۾ هلي ويهون، ڇاڪاڻ جو سندس زندگي جو دارو مدار تنهنجي زندگي تي آهي. تنهنجو مسڪرائڻ ئي سندس علاج آهي. ۽ پوء سلميٰ مون تي هڪ پيار ڀري نظر وجهندي چيو ته ڇا تون مون کي صبر جي تلقين ته نه ڪري رهيو آهين، جڏهن ته توکي پاڻ به صبر جي ضرورت آهي؟ ڇا هڪ بکايل شخص ڪنهن ٻئي بکايل کي ماني ٽڪر ڏئي سگهي ٿو يا ڪو بيمار شخص ڪنهن ٻئي بيمار کي اها دوا ڏئي سگهي ٿو، جنهن جي کيس پڻ ضرورت هجي؟ هن هڪوار ڪنڌ مٿي کڻي پوء وري جهڪائي ڇڏيو ۽ پوء اسان ٻئي پير مرد جي ڪمري ۾ اچي سندس ڀر ۾ ويٺاسين. سلميٰ صبر کان ڪم وٺندي مسڪرائڻ جي ڪوشش ڪئي ۽ سندس پيء پڻ اهو تاثر ڏيڻ جي ڪوشش ڪئي ته هو پهرين کان بهتر آهي ۽ سندس حالت سڌري رهي آهي پر حقيقت ۾ پيء جي دل ڌيء جي شادي سبب جهري پئي هئي. ٻئي اهڙن روحن وانگر هئا جن مان هڪ ڇڏي وڃڻ جي تياري ڪري رهيو هو ته ٻيو وڇوڙي جي غم کان ڦٽيو پيو هو. ۽ مان بذات خود ڦٽيل دل سان سندن وچ ۾ هئس. اسان ٽنهي سان قسمت دغا ڪئي هئي. هڪ پير مرد ڪنهن اهڙي گهر وانگر جنهن کي ڪنهن سيلاب تباهه ڪري ڇڏيو هجي. هڪ دوشيزه هڪ اهڙي گل وانگر جنهن کي ڏانڍيء سميت ڇني ڦٽو ڪيو ويو هجي ۽ هڪ نوجوان ڪنهن اهڙي ڪمزور سلي وانگر جنهن کي سياري هڻي ساڙي وڌو هجي. بهرحال اسان ٽئي قسمت جي هٿ ۾ رانديڪا هئاسين. فارس آفندي آهستگيء سان چريو، پنهنجو ڪمزور هٿ سلميٰ ڏي وڌائيندي پيار ڀري آواز ۾ چيائين ته، منهنجو هٿ جهل پياري. سلميٰ سندس هٿ جهليو ۽ پوء چوڻ لڳو ته، مان گهڻو ئي جيئو آهيان. منهنجي زندگي ۾ ڪيئي موسمون آيون ۽ ڪيئي گذري ويون. مان ڏاڍا مزا ماڻيا ۽ ڏاڍي ڌيرج سان مان زندگي جو تجربو حاصل ڪيو. تنهنجي ماء مون کان وڇڙي وئي جڏهن تون فقط ٽن سالن جي هئينء. توکي منهنجي زندگي جي قيمتي خزاني طور منهنجي حوالي ڪري پاڻ هلي وئي. جيئن جيئن تون وڏي ٿيندي وئينء، تنهنجا مهانڊا تنهنجي ماء وانگر ٿيندا ويا ۽ هڪ ڏينهن تون هوبهو ماء وانگر ٿي بيٺينء. جيئن شفاف تلاء جي بيٺل پاڻي ۾ تارن جو عڪس ٿيندو آهي، تون حسن ۾ ائين ماء جو مثال آهين. نه صرف تنهنجي صورت، بلڪه تنهنجي چال چلت، تنهنجو ڪردار، ذهانت ۽ ڳالهائڻ جا طور طريقا به بلڪل ماء وانگر آهن. تون منهنجي زندگي ۾ سڀ کان وڏي راحت رهي آهين، ڇاڪاڻ جو هوبهو تون پنهنجي ماء جو عڪس آهين. آئون هاڻي پوڙهو ٿي چڪو آهيان. منهنجي آرام واري جاء صرف موت جي نازڪ پرن ۾ وڃي بچي آهي. تون ڪو به غم نه ڪر اي منهنجي محبوب ڌيء، ڇاڪاڻ جو مان ايترو جيئس جو توکي هڪ جوان دوشيزه جي روپ ۾ ڏٺم ۽ اها ئي منهنجي خواهش هئي. تون ڪو به غم نه ڪجانء، ڇاڪاڻ جو آئون مرڻ کان پوء به تنهنجي روپ ۾ جيئرو هوندس. مان هن دنيا مان روانو ٿي وڃان، سڀاڻي يا پرينء، ڪو به فرق ڪونه پوندو. منهنجا ڏينهن اچي پورا ٿيا آهن، جيئن خزان جي موسم ۾ وڻن جي پنن جا ڏينهن اچي پورا ٿيندا آهن. منهنجي موت جي گهڙي آئي بيٺي آهي ۽ منهنجو روح تنهنجي ماء سان ملڻ لاء ماندو ٿي رهيو آهي. هن اهي لفظ ڏاڍي مٺاس ۽ پيار سان ادا ڪيا ۽ پوء سندس چهري تي ڄڻ سرخي ڇانئجي وئي. هن ويهاڻي هيٺان هٿ وڌو ۽ ننڍڙي تصوير وارو سونو فريم ٻاهر ڪڍيائين. تصوير تي نظر وجهندي چيائين ته، اچ سلميٰ اچ، پنهنجي ماء کي هن تصوير ۾ ڏس. سلميٰ پنهنجا ڳوڙها اگهيا، فريم پنهنجي هٿن ۾ جهلي تصوير کي هڪ ساعت لاء چتائي ڏٺو ۽ پوء چميون ڏنيون. اي منهنجي محبوب ماء، او امان! اهي چوندي پنهنجا ڏڪندڙ چپ تصوير تي رکي ڇڏيائين. ائين لڳو ڄڻ ان تصوير ۾ پنهنجو روح اوتي ڇڏڻ چاهيندي هجي. انسان ذات جي چپن تي سڀ کان سهڻو لفظ امان آهي ۽ سڀ کان سهڻو سڏ آهي منهنجي امڙ. هي پيار ڀريو، اميدن سان ڀرپور لفظ آهي. هي مٺو ۽ مهربان لفظ آهي، جيڪو دل جي گهراين مان ٿو نڪري. ماء هر شيء آهي، غم جي وقت اسان جي روح لاء راحت آهي. ڏکي وقت ۾ هڪ اميد ۽ آسرو آهي. ڪمزوري ۽ بيوسي واري حال ۾ هڪ سهارو آهي. هو دنيا ۾ مهرباني، رحمدلي ۽ بخشش جو ذريعو آهي. جيڪو دنيا ۾ پنهنجي ماء وڃائي ٿو ويهي، اهو آتما وڃايو ويهي، جيڪا هر وقت سندس بچاء ۽ حفاظت لاء تيار آهي. هن جهان ۾ هر شيء ماء وارو ڪردار ادا ڪري ٿي. سج ڌرتي لاء ماء وانگر آهي. گرمي جي صورت ۾ کيس غذا پهچائي ٿو. هي تيسيتائين غائب نٿو ٿئي جيسيتائين زمين کي سمنڊ جي سريلي راڳ، پکين جي مٺي آواز، چشمن جي پاڻي جي وڻندڙ آواز سان گهري ننڊ سمهاري نٿو ڇڏي. ۽ هي ڌرتي وري وڻن ۽ گلن جي ماء آهي. انهن کي پيدا ڪري ٿي، سندن پرورش ڪري ٿي، کين جوان ڪري ٿي. وڻ ۽ گل وري سندن ٻج ۽ ميوي لاء ماء وانگر آهي. بهرحال مامتا هر وجود جو اصل ۽ هڪ ازلي جذبو آهي جيڪو حسن ۽ پيار سان ڀرپور آهي. سلميٰ ڪريمي پنهنجي ماء کي نه ڏٺو هو، ڇاڪاڻ جو اڃا معصوم هئي ته سندس ماء مري وئي هئي، پر جڏهن هن ماء جي تصوير ڏٺي ته روئي ڏنائين ۽ پار ڪڍي چوڻ لڳي ته اي امڙ! لفظ امڙ اسان جي دلين ۾ لڪو پيو آهي ۽ اهو غم ۽ خوشي جي وقت ۾ چپن تي اچيو وڃي، بلڪل ائين جيئن ڪنهن گلاب جي گل مان خوشبو نڪري ماحول ۾ هٻڪار پيدا ڪري وجهندي آهي. سلميٰ ماء جي تصوير کي لڳاتار چميون ڏيڻ شروع ڪيون ۽ پوء ساڻي ٿي پيء جي بستري تي ڪري پئي. پير مرد ٻئي هٿ سندس مٿي تي رکيا ۽ کيس چيو ته، منهنجي ٻچڙي، مان توکي صرف ماء جي ڪاغذي تصوير ڏيکاري آهي، پر هاڻي ٻڌ ته سندس بابت توکي ڪجهه وڌيڪ ٻڌايان. ۽ سلميٰ پنهنجو ڪنڌ ائين مٿي ڪيو، جيئن ڪو ننڍڙو پکي آکيري ۾ ماء جي پرن جو آواز ٻڌي سندس اچڻ تي ڪنڌ مٿي کڻي. پوء فارس آفندي چيو، تون اڃا ماء جي ڪڇ ۾ هئينء ته سندس پيء گذاري ويو. هوء پيء جي موت تي ڏاڍو رني، پر وڏي صبر واري عورت هئي. پيء جي ڪفن دفن کان پوء هن ئي ڪمري ۾ منهنجو هٿ جهلي چيو هيائين ته، فارس، منهنجو پيء گذاري ويو ۽ هاڻي تون ئي هن دنيا ۾ مون لاء سڀ ڪجهه آهين.